یہ قوم سوچن کی ات قوم کس فائدے خاطر چھس بہ کت ون مین کت سمجھن خاطر تیار کی عقبہ بن عتی وچن نبی محترم صلی اللہ علیہ وسلم کس حالت مس پن دون ثن گنڈن انن جمع کرت پکس مرمت اوٹنی ہز اوجی انن واریہ گوپ زو ترے انسان تلان یا ترا شان نبوت پہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہند نبی محترم صلی اللہ علیہ وسلم ہن کھڑا سپدت کی پہ یہ لوگ عقبہ بن عتی ام سن ساتھی مذاق کران اسن ترا یہند اسن تو یہند یہند یہ اتس مذاق کریں یہ اخ موسوم بچی بوزن حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ چونکہ اتنے سن پہ کنکریٹ مکان آن کی حجر پاک اتھ ہمو بوس ہم آئے دون دون موسوم بچی شوری شا ستوری بچی ات وچن نبی اکرم صلی اللہ علیہ وسلم ات حالت مجھ کھڑا ہکن سپدت کی پیتی پیتی اوجی بن والن نبی محترم سمجھ کھڑا سپدن یہ وچن فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ چشمہ مبارک اوس وتن فاطمہ تھی کیا ودن ہوں فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ لکڑ موسوم بچی یمس تو یہ یعنی تیزہ لکڑ بچی یمس سچ گھن سکول یعنی ایڈمیشن یہ لائف ام سات ایڈمیشن سکولس مز کر یہ لائف ام سات زبردست تاریخی جواب دون تاس نبی علیہ الصلوۃ والسلام تھی مین باب صوب تمو جہنم چہ وتہ پہ واپس انان یمن چھو جنت وات ہاون یم گشان تہ خیر مقدم کریں یم گشان تہ ویلکم کریں یم گشان تہ سادن تات برعکس یم تہ شہید یسن کریں کور آسن کھسیت چھ برداشت گسن نبی محترم صلی اللہ علیہ وسلم چونکہ تم بصیرم بھی زمانی ہی تم انسان شناخت آن تم انسان پرزن تمن پتہ کم سات کس کت موزون تو کمس ست کس کلام کرم آئی ان دلاس دون اے فاطمہ رضی اللہ تعالیٰ ان قریبی اخ دور یہ کلم دین حق وات پریت کن جائے کچس مکانس مز تکس مکانس مز تہ کہ عزت سان قبول کر یا کان ذلت سان قبول کر نبی اکرم صلی اللہ علیہ وسلم ام پتہ نیرن پنس اکس ساتھی سی تلان یہ اصل پنی روداد ونان ان بدال اسلام غریبا یہ کت حالت مز آو تاکہ اس سمجھ کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے اچھا ات پہ غور کورمت یعنی اس کمک مکلف نوجوان کمی مکلف امت مسلمہ اگر اسی کن نظر ٹک ٹک اگر بزرگان دین صبح شام نوجوان سن خطر دعا کرن اگر سانی بین سانی خطر دعا کرن سانی ماج سانی خطر دعا کرن اما اس یس کم انجام دن اس تمہ زہریات کن اچھی زہریات اچھا سہ پتہ کہ نہ اوے چھس بہ یژھان تھوڑا پس منظر دین ون تاکہ اسہ ذہنس مز کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تدبر کت چیزس پہ کر نبی اکرم صلی اللہ علیہ وسلم اکس ساتھی سی تلان زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ دپان ان فرماون اس زن طائفک لکھ طائفک لکھ کھڑپیش طائفک لکھ تم زن فاصلہ کران مکہ لکن ہند رئیس لکھ یہ اثر رسوخ چلان مکس من سرس اگر ہمو طائفکو رئیس لکو اگر ہمو امیر لکو کت مین بوز اگر ہمو یہ دعوت قبول کر مکہ لگ نہ کہین چار یہ قبول کرنس یم چھ اوڑ گسن اچ کرک لائن یا معاشر الطائف قولوا لا الہ الا اللہ تفلحوا اے معاشر طائف کے لکو کریو قبول چیز کریو تسلیم چیز اللہ سبحانہ تعالیٰ چھ معبود برحق تہ گسو کامیاب اچھن اکتفا کرن صرف انکارس پہ یوت کی آباشن تو گنڈن دعوت دون آباشن تو گنڈن پکارن آباش تو گنڈ جمع گسن تم نبی محترم صلی اللہ علیہ وسلم ہندس جسم اطہرس کن لائن تیز زیادہ کن لائن نعیم صدیقی رحم اللہ محسن انسان دس لکھن تم لکھن دپان نبی محترم صلی اللہ علیہ وسلم جسم اطہر گو سوری لہو لہان جسم کہن تہ سزا رود نت زخم آو یم زن ان سی زید بن حارث زید بن محمد صلی اللہ علیہ وسلم اس زید کران کوشش یم کنی گشن مین جس مز بہن نبی محترم سم گشن محفوظ روزن زور کن بہن زنگ زید بن حارث پتھر پیون ام پتہ کنن ہند بوچھاڑ کران نبی اکرم صلی اللہ علیہ وسلم چونکہ اتہ اس سن پہ سرد موسم کی اتس پھیرن تو جاکٹ تو اپر آسان لگت کی اس اف پلو آسان لگت یل کن اس نبی محترم صلی اللہ علیہ وسلم جسم اطرس اورس خون مبارک نبر نیرن تمو انسانو تمو مسلمان یمو حج اس کرمت طائفس مز تم کنچ تم واریت یعنی شارپ کنچ تم یعنی تم تک پہ ہیکن انسان
خور نلور پکت کی یم چھ تیوتا امس کانی لائن نبی محترم صلی اللہ علیہ وسلم چھ پائے مبارک یم زن چھ آسن تس یوتا خونی مبارک نیرن یم زن آسن نالانی مبارک یم چھ چوکت گسن پائے ناز نینن سی ام پس نبی محترم صلی اللہ علیہ وسلم پتر پیون مگر یم آباش تہ گھن چھ یمن بے مجبور کرن کھڑا گسنس پیٹھ یم چھ کھڑا گسن ام پس چھ مجبور کرن بے دونس پیٹھ یوتھے یم قدم چھاون کرن یم آباش تہ گھن چھ بے کانی لائن یم چھ دکھوئی ساتھی پتر پیون یہ شکو کرن اللہ سبحانہ و تعالی اللہ من یشکو ضعف قوتی وقلۃ حیلہ وحوانی الہم اللہ من یشکو ضعف قوتی وقلۃ حیلہ ہے میں نے خدائے بسے پنی کم یعنی کمزوری ان سے بگل کر وقلۃ حیلہ تھی میں نے چین کے سورس میں نے چین کوئی امت تشکیل آمد دن کے پنی کمزوری تھی کم ریسورس ان سے بچا میں نے خدائے انہوں گل کر اللہ من تقلی تہ کمن کورس بہوا او الا ادو ملک تو امر یہ لکن کور سوال ملک تو امر یہ من پہ خوش گت پہ مے کت او الا بہت ہجم تہ کورس بہ تھی لکن حوال یت ہجم جنہوں نے میرا ایسا حال کر کے رکھ یہ گس بک ہلاؤ بالی امہ باوجود میں نے خدایا اگر میں ٹھچک رہے پھلاؤ بالی مے چھ کانہہ پرواہ تام پہ منیش ہکن کرتھ ہکن منیش کرم ات نیر بظاہر باسان لکٹ کا بظاہر باسان آسان بوزن سیرتش کتاب پہ آسان پڑھن تو آسان ون مگر اگر اس کا انسان دعوت دیون دیون اخ چپات کر سن کیفیت کیا آسان سون حال کیا گسن سون ایٹیٹیوڈ کتا بدل تمہ سات تر فکر یم زن سور جسم اتھر آ لہ لہان گپ اتبا دور پی نظر یم دشوئی ساتھی سم ہاؤ دے مینیج ایسکیپ فرام دیٹ ویری پلیس سیرت نگارو چھ مینشن کورمت کہ تم کت پہ بچے بہرحال یہ اتنی نیر اخ کلو میٹر زو کلو میٹر دور یا ڈوڑ کلو میٹر دور اکس باغس مس اس اتبا سن باغ آسان اتبا سوئی شخص اس جنگ بدرس مز آسان کفار ہند طرف جند رٹ امس دور پی نظر یہ پنس دیکھ تان دن ہا ان طائف والوں نے محمد سسم کے ساتھ کیا سلوک کر دی یہ دش انن وال پلیٹس مز پنس اکس غلامس پیکر جمیل اخصر دش کتاب تک لکھت امس غلامس اس ناؤ ادا امس ادا دن دش امس شخص دھی رشتہ داری ہند قسم رد کر دن کی نبی محترم صلی اللہ علیہ وسلم دش تلن بسم اللہ الرحمن الرحیم پڑھن امس ون تہ کیا پڑھو یہ بسم اللہ الرحمن الرحیم یم چھ ون یہ پڑھ مے اللہ تعالیٰ سن ناؤ یہ تمہن نینواس مز تھی پریزنٹ عراق ایران ات اخ شخص سہ پڑھن نبی محسن سے ون آ سہ مون ساتھی سہ مون بوئے حضرت یونس علیہ السلام ادا اتی انن ایمان ام پہ نیرن یم ہین مکس کن بدل اسلام غریبہ اجنبی کوتا اس مکہ معظمس مز دو جہان کے سردار علیہ الصلوۃ والسلام رحمت للعالمین علیہ الصلوۃ والسلام کو کوئی جگہ دینے کے لیے تیار ہی نہیں ہوتا یہ اس کی زیادہ گری بلکہ کینس ٹائم بعد یمن حکم یوان کر تو ترو مکہ معظمہ یل تو کرو ہجرت مدینہ منورس کو نبی اکرم صلی اللہ علیہ وسلم یم نیرن مکہ معظمہ وکن نیبر ات پتہ دور نیرت مکہ معظمس کن نظر ترائی پہ زبردست کت اے مکہ چھ سوچ واریہ محبت بس یسن ٹھین جدا گسن کی مگر یم لکھ مے مجبور ٹھین جدا کرنے کوشش اللہ تعالیٰ دعا ہچنا یعنی کیفیت کیا اس کیفیت اس یہ میے رشتہ دار مین اقرب مین یم تہ میکزمم رشتہ دار تم مدینہ منورس مزے مدفن مدینہ میں مے جاؤ یعنی تم مکہ معظم مدفن مدینہ منور اگر بہ گس مے چھن کسن صاحب بہ کت گس کمس یہ گس مکہ معظم نبر نیر ون رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعلنی من لدنک سلطان نصیر ہے میانہ خدایا مے یت شہرس مز داخل کرک مے کت عزت سند
وقتک رسول علیہ الصلوۃ والسلام چ امی الفاظ اللہ تعالی چھ فرمان او نیمن الفاظ رب یاد کلنی مدخل صدقم و اخرجنی مخرج صدق یم شہر النقد نایک میں خدای مکر عزت سا و جعلنی من لدنک سلطان نصیر میں خدای مکر دین اسلام اقتدار عطا مکر سلطان سک مدد مکر اقتدار سک بہرحال مدینہ منورہ چھ واتن امہ پتہ مدینس مز مکس مز منادی لگان اعلان چھ جو کوئی محمد صلی اللہ علیہ وسلم کو زندہ ہے شہید کر کے اقابر قریش کے سامنے لائے اسے سو سرخ اونٹوں کا انعام دیا جائے مکہ موسم پہ مدینہ منورس تم پریکٹیکلی وچ صرف کتاب مز پورمت یہ تقریباً 450 کلومیٹر یہ نبی محترم صلی اللہ علیہ وسلم دہلی گاہ سے ہجرت کرن کے بلکہ رات کے اندھیرے میں اپنی جان کو ہتھیلے پہ لیتے ہوئے نبی محترم صلی اللہ علیہ وسلم ہجرت فرما مکس مشیون اعلان کر جو کوئی محمد صلی اللہ علیہ وسلم کو زندہ یا شہید کر کے اکابرین قریش کے سامنے لائے گا اسے سو سرخ اونٹوں کا انعام دیا جائے سراق اک نوجوان چھ گسن یس زبردست ماہر چھ آسان گڑ چلان یہ گسن نبی محترم صلی اللہ علیہ وسلم شہید کرنے خاطر موجودی طور چھ اندس گڑس زنگ گسن دس زمینس مز اکہ لٹ دوئی لٹ تریمہ لٹ یہ گسن ایم چھ نبی محترم فرمان بس امن کرن تلاو مے کریو حال مے ونی حال کلم نبی محسن چھ فرمان کائپا بیکیا سواکا سواکا چون حال کیا اس تم ساتھ یہ تا کیسر و کسری کنگن ہی نے میں نے صحابہ یوس تو زیاد گری بدل اسلام و غریب کبھی یہ نوجوان مسلم تدبر بھی کیا تو نے وہ کیا گردو تھا تو جس کا ایک ٹوٹا ہوا تھا اے نوجوان سے کیا چھنی پنی حیثیت یاد کے ژے کیا چھ پن مرت تو مقام یاد کی سکن تارو بری آسمان اخ تارو سراق گسن پریشان بظاہر نبی اکرم صلی اللہ علیہ وسلم اپنی جان کو بچانے کے لیے ہجرت فرماتے میں بڑی خواب ہاوت نبی اکرم صلی اللہ علیہ وسلم مگر یمن یقین یہ زاں اپوز ووت لائف من گچے علامہ اقبال علیہ الرحمہ اصل امس اکنتی نوجوانس نوجوان سن اٹینشن اکنتی ڈائیورٹ کرن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سن زمانس مز یل کیسر و کسرا شیون فتح کرن ام پتہ چیون یہ سراکہ ان سراکہ انہون آج کرو نبی محترم سن پیشن گوئی پور یل تیمو ونیا یل کیسر و کسرا یل ام سپر پاور کشن ایسے کور ام یکی زن تاج ایسے سو کنگن لاغو سراکہ شیون بلاؤن ایشو ایمون ونیا یہ ہے تجھے اس قوم نے پالا ہے آغوش محبت میں اے نوجوان چشے تربیت تیم قومن کرمت تو چھ پائنے کشر وشمت تمو انسان کچل ڈالا تھا جس نے پاؤں میں تاجے سرے دارا یمو زن کیسر و کسرا فتح کرے مگر تجھے آبا سے کوئی نسبت ہو نہیں سکتا مگر نوجوان چشے پائنے آبان سے نسبت لکھیں کیونکہ تو گفتار وہ کردہ تو ثابت وہ سیار تکیز اس کے نوجوان تو چھک مز ڈسکشن کر تو چھک مز فتوہ لگاؤ تو چھک تکفیری حکم لگاؤ چشن پنی جماعت ورائی بیکم باسنی مسلمہ تو چھک مست کی اختلاف میں رٹم اگر چاہوں تو نقشہ کھینچ کر الفاظ میں رکھ دوں مگر تیرے تخیل سے فضوط ہے وہ نظر بہ ونا تم کی تمن تس واریان مسن مز زز رائے آت آسان حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ یمن حد کھت زیادہ مسن یس پہ زر اخس اکس رائے بیس بیاہ رائے آسان مگر مسجد آپ الگ گھن کی پان ون اس نفرت کے محبت اس غرض میں کیا کہوں وہ سہرا نشین کیا غرض بہ کیا ون تم سہرا نشین کیا جہانگیرو جہاں بانو جہاں دارو جہاں یم اخ فتح کرن ول نگرانی کرن ول اخ بالکل مینٹین کرن ول ام اس نظم اسن دیم اسن اخ حدیث مبارک اسن دیم پہلو چھ بدل اسلام و غریبہ وسیعود کما بدا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماون یہ زن
یہ اسلام ونکس وچن چون تھی عروج اخ وقت سی بت حالات زندگی اس ون نبی محترم صاحب یم سات یہ غریب اس ام پتہ دم دور سہ فوج در فوج اس امت مسلمات مز داخل گھن انسان بلکہ اخ شخص اکس سان خاتون اکس سان مسلمان خاتون اخ یہود سچ آن سن اخ بین امس نش گھن یہ ابیا ونہس تک تیب دون ٹاٹس سی